مان ته هتي ويٺو آهيان چونڪ تي تنهنجي انتظار ۾. ها ڀائي اڄ کان مين پل آ انهي پل تي ويٺو آهيان نه. اچ يار گرمي آ ڏسين ٿو. سائين لڳي ٿو توهان ويٺا هو. توهان لڳي ٿو ويٺا هو. ها ويٺا ته آهيون پوء توکي ديد نٿي پئي ڇا؟ اسان به ويٺا آهيون. ڀائي ڇا جهومر کيڏان ٿو يا مان؟ نه نه مطلب توهان سمجهو نه ٿا مان چوان ٿو توهان ويٺا هو اصلي. اڙي ويٺو ته بلڪل آهيان نه ڇو ڇا ٿيو ٿي؟ ها مان به ويٺو آهيان سائين. ها پوء ڌوڙ پائي منهنجي هڪڙو ڪو ويٺو آهين تون. لفظ ڇو ٿو ڪڍين ڀاء ناراض ڇو ٿو ٿئين مان ته توهان کي چوان توهان ويٺا هو اصلي. توهان جو سنڌ لا ته مان اٿان. نه نه ڀاء نه اصل ۾ توهان ڳالهه نٿا سمجهو. پٽ مسافر خانو آ هر ڪو هتي انتظار ۾ ويهندو نه. ها اها ئي ڳالهه آ ويٺل ڪنڌڪوٽ روڊ آ نه. ها. جيڪب آباد به ويندو آ. ها. تڏهن توهان به ويٺا هو هتي. ها. اهو ته مان به چوان ته سائين توهان ويٺا هو. اڙي ويٺو مسئلو ڇا آهي تنهنجو يار مان ويٺو ته بلڪل آهيان نه تنهنجو سنڌ لا ته مان اٿان. اصل ۾ توهان نٿا سمجهو مان چوان ٿو توهان ڪنهن جي انتظار ۾ ويٺا هو. ظاهر ڳالهه آهي اسٽاپ تي ڪوئي ڪنهن جي انتظار ۾ ويٺو دوست اچي ٿو منهنجو. سمجهو نٿا نه توهان. دوست اچي ٿو ايڏو ڪنڌڪوٽ کان ان جي انتظار ۾. مان به انتظار ۾ ويٺو آهيان نه مان ڪلاڪ ته ٿيو آهي چوان ٿو توهان به ويٺا هو مان به ويٺو آهيان ڇڙو انتظار نه چيم بس اها غلطي ٿي وئي. بابا تنهنجو ڪير اچي ٿو؟ مهمان سائين. بس پوء تون پنهنجي جو انتظار ڪر نه هوڏي بيهه هتي ڇا ٿو ڪرين؟ ابا. ها. مان وارو الائي هيڏانهن ايندو الائي هيڏانهن ايندو. مون کي ڪهڙي خبر مهمان تنهنجو اچي ٿو الائي ڪاڏانهن اچي ٿو الائي ڪير آ. مان کي چيائين بس شاخ جي پل تي لهندومانء. ها پوء لهندو ته هتي ڏسجان ٿي نه بس نه. توهان ٻڌايو ته مان هاڻ اوڏانهن تڪيان نه مان وري الائي هيڏانهن ايندو الائي هيڏانهن. هيڏي تڪ هيڏي. ٻڌو توهان وارو ڪاڏانهن ايندو؟ هيڏانهن ايندو. هيڏانهن؟ ها. پوء مان هيڏي تڪيان توهان هيڏي تڪيو ها. جو منهنجو توهان کي نظر اچي ته مون کي هڪل ڪيو، جو وري مان کي توهان جو نظر اچي مان توهان کي هڪل ڪيان. تون منهنجي کي سڃاڻيندو آهين؟ نه نه. مان تنهنجي کي سڃاڻيندو آهيان؟ نه. بڪواس ڪرين ٿو خامخواه، منهنجو هيڏو ايندو تنهنجو هيڏو ايندو چٻا. ها يار. اٿ تون. سوچو ئي نه نه. اي. نه نه ويهو ويهو توهان ڀلي مان به ويٺو آهيان. بابا منهنجو پنهنجو مسئلو آهي، منهنجو پنهنجو مهمان اچي ٿو، مان ان جي انتظار ۾ ويٺو آهيان. توهان جو الائي ويگن ۾ ايندو الائي ڪوچ ۾. تئو مليل هوندس منهن تي. ٻڌو اهو توهارو مائي آ مرد آ؟ پڇا ڪرڻ حق آ سائين ڀلا هاڻي. اڳي زندگي ۾ ڪنهن پادر هنيا ٿي؟ جيڪي تنهنجا افعال آهن نه، دل چئي ٿي توکي موچڙا هڻي ٿو روانو ڪيان. مان ته انتظار ۾ ويٺو آهيان همراهه. پوء هيڏي ويهه هيڏي يار منهنجي ڳچي ۾ ڇو ٿو پئين؟ مان نٿو پوان بابا پري ويٺو آهيان ڇو ٿو. توهارو مهمان گهڻا ڏينهن رهندو تو وٽ؟ تنهنجو ڪهڙو ڪم يار؟ مان وٽ سال رهي مهينو رهي ڇتو ڪري ڇڏيو ڇا ڪيان ٿو يار ناراض ڇو ٿا ٿيو؟ ڇو ٿو پڇا ڪرين منهنجو پيء آهين ڇا تون؟ مان چيو مان به اوترا ڏينهن رهيان نه پنهنجي کي وري. منهنجي کي مان پنهنجي کي تئي سان منهن ڪارو ڪري گڏهه تي روانو ڪندم. ها ها ٺيڪ آ پوء مان به ائين ڪيان ٿو. ها پاڻ کي به تئو ملي ڇڏ. دير ڪئي ٿي ملي ٿو يار. تو هاڻي ٽيم ڪهڙو ڏنو هو گهڻو ٽيم ٿيو آهي؟ يار ڇو ٿو ذليل ڪرين مان کي مسئلو ڇا ٿي؟ نه مان به اهو پنهنجي لاء به اوترو انتظار ڪيان نه وري. جان ڇڏ موجي جان ڇڏ خدا کي ملي نه ڏي. ڪاوڙ لڳي وئي اڳي مان کي زندگي ۾ ڪڏهن مان سان مليو آهان؟ نه. پوء جيڪي مليا آهن ته انهن کي خبر آهي ته منهنجي طبيعت ڪهڙي آهي. ائين هوندا هو هميشه. مان 24 گهنٽا ائين هوندو آهيان. ناراض ڇو ٿا يار. هاڻي چوپل هيٺ پيو آهي نه هميشه هٿ ۾ هوندو آهي. اڇا. اڄ غلطي آهي جو هيٺ پيو آهي. کڻندا آهيو ڇا چوري ڪندا آهيو ڇا؟ نه نه ويو ويو ناراض نه ٿيو مان. ويگن نه آئي هن مهل تائين ڪوچ به نه آيو الائي ڇو. بابا سواري آ ويگن ڀلا ڪو منهنجي سهري جي ويگن آ ڇا؟ متان ٽرڪ ۾ اچن. بابا جنهن ۾ به اچني منهنجو ڪهڙو ڪم يار. ٿيندو آ متان گڏهه گاڏي ۾ هجي يا ڪو ٽرڪ ۾ ويگن اچي ئي نٿي هن مهل تائين. تنهنجو گهر ڪاٿي ويجهو آهي؟ گهر هلندي آ منهنجي. ٿڪي پيا آهيون ويهون اتي. نه تنهنجو رشتو ٿيل آهي مان سان. هتي ڪيترو انتظار ڪرڻو اتي هلون مان تو جهٽ ويهون. معنيٰ گهر هلندي منهنجي. ابا هيڏي ڌڪ ابا ابا گهر ابا ڌڪ ابا گهر هلندي. مان وڄا ته مارو. هلي تو ڇا ڇڏي. ناراض ٿيندو يار الائي ڇو. ناراض ٿئي ٿو نڀاڳا ڪنهن جاء جا. مار ته نٿو اچي پر توهاري کي ڏسان ته پيو. هڪڙي کي ته وٺي هلون نه هاڻي آيا به آهيون ٻئي ويٺا آهيون هيڏي. ڇو؟ پيرين پوان ٿو منهنجي ڳچي ۾ نه پئو مان پٽن کي ڪٽيو آ يڪي جيل ۾ پيو اڄ نڪري آيو آهيان. الا. وري توکي موچڙا هڻندم وري جيل ۾ هليو ويندم. پهريون ٻڌايو ته هاڻ مان کي. ها وڃ هاڻي جان ڇڏ. ٻاهر اچين ته چڱا سين بس ڪونهي. ها بس وڃ بابا مان تو واري کي پنهنجي گهر ڏيندم تون ڇڏ جان منهنجي. هيڏانهن متان اچي ڏسجان هيڏي. هل نڀاڳا ڪنهن جاء جا مان وارو تو وارو. توهان چڙو ڏاڍو ٿا يار، معنيٰ ڪاوڙ توهان کي گهڻي اچي ٿي الائي. مڇان وڏيون اٿو نه، ڪاڙي نه لڳو اٿن. مان وڃان ٿو. وڃان ٿو. لعنت آ مان کي ته مان چونڪ تي ويٺو آهيان. مان کي به ڏي باقي ڇا. بس سمجهي وڃ نه اهو توکي هيو. اڇا. او يار هاڻي اچي ٿي ويگن ڏسجان. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.